اے مبارک بلوچ ءِ باگ ایں، ما اتکگیں مبارک بلوچ ءِ باگا۔ توم داشتگاں اے؟ گو بہا کو؟ پنجگور۔ شمارا کاگو؟ اے ترپاں، ترپ شما پیر کتگاں؟ توم داشتگاں اے؟ آدمی پالک ترپاں تو؟ ہاں۔ انا آتنگے۔ گرزک شما دک کتگاں؟ دا نہ کتگاں؟ رستگاں انا؟ بون بوگا نا۔ آدمی باقی کا، اے دیم یعنی ترپاں۔ سلام علیکم۔ جوڑے خیر شے؟ طبیعت بخیر ایں؟ تو ریسگائے سادے۔ ڈڈے برابر ہے، خیر وش ہے، ٹھیک ٹھاک ہے۔ شکر خیر۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان بات ئے۔ سکتی و سوری شما ہچبر مگندات ئے۔ نیلیں آسمان ءِ جمر میگ شمئے سرا ساہگ بات۔ شما ہرچ وقت ءَ بہارانی تہا بات ئے، شما سکتی و سوری ہچبر مگندات ئے۔ گلیں راج، ما نوں اتکگیں ادا باگیا، باگیا ادا کئے ایں، کیارا گون ایں، چے کنگان ایں، چے کشتا، اے درگت ءَ ما شا جست و پرس کئیں۔ تا آخرا مئے گوما ہمراہداری بکنے۔ کسے نوکیں نی مئے چینل سرا اتکا کیچ داستانے گا، اے چینل ءِ واسطہ نوکیں، گڑا اے ویلوگ ءَ را پورے بچاری، لازم سبسکرائب، کمنٹس اور شیئر بکن کہ ہمارا کواں دمگا چے چارگانے۔ شما چاران بے، اے مردارا من جست و پرس کنی، اے مرد کرا ماری ملاقات کیں، چر جست و پرس کیں۔ تا آخرا۔ روش برابر ایں۔ اے تو ترپان آپ دیگانے؟ جاؤ یا؟ بلے کاس نہ گندے، شر نہیں۔ اے چے وجہ چے شر نہیں؟ ہاں۔ صحیح، صحیح۔ اے گرزک تئی خیال ءَ گرزک کی چچو ماہ بعد تیار بی گرزک؟ گرزک 3 ماہ جان۔ 3 ماہ؟ ہاں۔ 3 ماہ یعنی تیار بی بن جان۔ ہاں، 2 ماہ، 2 ماہ چیزی۔ 2 ماہ چیزی۔ اچھا، اے گڑا کہ آدیما کشتہ باقلیں، باقلیں چچو ماہ جان تیار بی؟ باقلے ہمے چارمی ماہ بکی بارے تچنے کی با۔ چارمی۔ 4 ماہ یعنی چلی، ہاں؟ آؤ۔ 4 ماہ بعد یعنی باقلیں کے فصل تیار بی۔ آؤ۔ صحیح، صحیح۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تو انو تو اسپست، کجا تئی اسپست؟ اسپست ایشی ادا نوکیں چند کا آو لدیاں اے، ایشی کوانی لدیاں وا ابری ہلاس۔ اے دیم لدیاں وارتا؟ ایشا۔ ہاں، پالک نہ کشتا؟ پالک بدے ہما دیما۔ تیار ہو؟ آؤ۔ پیماز؟ پیماز وہ کشتا۔ ہاں۔ زرتگیں پیش تو کوا نشتگے؟ اے مچے لون۔ اے مچے گا؟ اے۔ تیوری کنشا؟ آؤ۔ پلے واسطہ، ہاں؟ آؤ۔ صحیح، صحیح۔ صحیح، صحیح۔ آپ تو 4 بجے چلی، اے سولر ہے۔ آپ 3:30 آئے گرم بند ہو گئی۔ 3:30 پر بند بھی، ہاں۔ موقع تی چلائنے کا نہیں نا۔ 3 انچ؟ دو موٹر ہیں، 3 انچ، 2 انچ۔ ہاں، اچھا، اچھا۔ صحیح، صحیح۔ اے جو میلہ ہے زانا؟ اچھا۔ ترا دہکانی چون لگی؟ چچو سالیں اے ملک و ڈگاریں تہا کارائے؟ ما دیر ملکی کاران۔ 10، 12 سال گیشیں؟ آؤ۔ آ ٹائم با پتے کرا کار کتا گو، پتے گو ما؟ آؤ۔ چنچو وقت ترا گڑا اے انو گونی اے میرا بے؟ اشی دیر نہیں، ما 3 سال۔ 3 سال سریا کوام ملک کار کتا؟ سر بچک بوتگ۔ اچھا، بچک بوتگ۔ معاشی چکی داتا گڑا؟ ما 18,000۔ ہاں۔ 18 کار کتا۔ صحیح، صحیح۔ گڑا انوگی اے تو کشت و کشاری کنگانے تے گڑا ہمے روز درگانے، گڑا لوگ شری سر چلگانے؟ آؤ، ٹک ٹک بوگائیں۔ ہاں۔ صحیح، صحیح۔ اسپست تو پدا کشے بہا کنے؟ آؤ۔ زیادہ کے زورتی اسپستاں؟ ساری یاسین بوتا، مرچاں یاسین ہو؟ شمبو، شمبو۔ ہاں۔ یاسین نہ ہوں گون بوتا، شمبو داتا ہوں۔ صحیح، صحیح۔ اے چکوباں کشتگاں تو آ دیم ہشکیں، ہچ نہ گندے، جنگل گندے۔ مبارک کجا ہے؟ او مبارک، تو ہمیں دے؟ تو بیا بریں۔ اے مبارک بلوچ، مبارک تو گو کجا؟ گو بہا کو؟ دو ہراں ایش۔ مبارک بلوچ ہے۔ اے مبارک، اے ڈگارا نہ کشے اشیا۔ آپ نہ پجی؟ آپ پجی وا، نہ کشتے۔ بکش نہ، محنت کن، زر مال کش۔ زیادہ نہیں نا، کم۔ میرا نہ دا تو۔ تو توم لوٹے، میرا بر مگوشی مبارک توم موم بدے، بلکہ کشت و کشاری کا۔ گلیں راج، ما باز لک لک منت کہ مئے گلیں راج ءِ کہ مارا چارگانا مختلفیں ملکاں۔ صادق بلوچ مارا چارگانی چھبارا، واجہ رحیم بشک ایں، عبدالرحمن ایں، فیصل خان ایں، اسلم دشتی ایں، عبداللطیف ایں، اقبال بلوچ ایں، سعید بلوچ ایں، کبیر بلوچ۔ تی پالک 4 بجے نا؟ ہاں۔ مہراب کرا شتگے؟ کدی؟ آ ہے پدا ناشتگے۔ اے تو ما داشت ترپ؟ گوکے واسطہ رو نہیں؟ موبائل توم ہمیشہ توپ ورگی کم کنے۔ توپ تو حال نہیں تھا، نو مسئی۔ پالک منی باز کن۔ عارف دبئی آئیں؟ کواں ملکی گونے؟ ہمیں یکیا ملکی گونے تئی زامات، شمے زامات تئی کے بو؟ ہاں۔ ہمیں ملکی؟ ہاں۔ عارف زامات ہیں یکے اختر؟ آؤ، آؤ، آؤ۔ یہ ابری گوشتی سر چی میں شر نہیں۔ شر پاد، پاد۔ پاد نامی گئے روچی۔ رند دیر مدیس۔ مستری مجید آزاد سورے ٹیم با۔ آئے۔ گڑا۔ گڑا ہمارے آؤ۔ آدمی نرن آدمی کا۔ اے روتگ ہم بنی جانا کم کی جانا نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہمیشہ ما الحمدللہ مرچی پالکے رونگانی تی واسطہ۔ اے مبارک بلوچ باغ ہیں، ما اتکگیں مبارک بلوچ باغا۔ کم وتی واسطہ پالک رونے مرچی۔ میں بلوچ زیادہ یعنی اے نارشتہ سریاں کتگی پیش و گیشاں۔ انگا کہ پیشی یعنی کماشی مردم کہ شمئے گسن توکا ہستاں، اے پالک یعنی کہ ایشی سک شوقین آں۔ خاص کر منی جندا اے پالک سک وش بی۔ وشی نارشتے۔ کمی پالک مرچی من مبارک بلوچ کرا رونا۔ گلیں راج، شما گندگانے کہ اے مبارک بلوچ ہیں، ایشی را دیر ہیں، اے باغ گونے 4-5 سالے بی کارا ہیں، منتی مردمے۔ مبارک دبئی شتگے نا؟ تو ترا پتے زیان، ناکو زیان نگوشت تو دبئی برا نا؟ تو نگوشتگی برا؟ ما اناں نشتگ نگوشتگی۔ تو بھی چو تی دل چو گوشی مطلب چکر بھی نو۔ آؤ، دل گوشی چکر بھی جم بلے۔ ہاں۔ گڑا انو تی کے دبئی آئیں تئی پلے تو کے لوگے گا؟ نی بیا تی مطلب۔ گڑا یہ ویزا تو نگوشتا؟ اے نئی نوکی شتہ ایشی 2 ماہ 3 ماہ بی۔ ہاں، 2-3 ماہ گڑا نوکیں۔ آؤ۔ 2-3 ماہ نوکیں۔ آیا تنکا چچو گرگانیں برات؟ 1000۔ لاپی وتی سرائیں؟ لاپی داں۔ گڑا شر ریں۔ ادا چے؟ ترا چے مستریں؟ کستریں۔ کستریں، ہاں؟ ہاں۔ ہاں۔ من کلانچی، عدنان، عبدالناصر چہ ایران ءَ، جاوید دلمراد ایں، ہارون صادق ایں، داد اللہ ایں، سوربندی، محمد امین ایں، حامد محمد ایں، ابراہیم سلطان سعودی عرب ءَ چہ مارا چارگان ایں، اسلم شاہ چہ لیوہ ءَ، سعید بیوس ایران ءَ چہ، امان اللہ بجارزئی، مسلم بلوچ ایں، جلال بلوچ ایں اور پرادومین سنگھ چہ مارا انڈیا چارگانی، اشانی دل جولانکیا چہ ما اشانی منتا گریں کہ آ مئے ویلوگاں چاراں، مئے دل بڈیا کناں، مئے رہشونیا کناں، اشانی لک لک منتیں کہ مئے مارا دل بڈی و کمک کنگانا۔ ہمے سیاہیں چادرے مانتے ہمے کنے۔ ترا گوک نہ بوتا، ہرچی ما اتکگ گندے، ہما ٹیم گندے آ سالا۔ میرا بہا کو؟ شمے جندے گا؟ چی واسطہ بہا کو؟ تو گڑا دگہ گوکے بزرتے پدا۔ انو کا ہستے؟ اے گڑا کا چی ٹیم بی ملوکاں چچو گوک؟ کا ٹیم گرما کے کڑا بھی چیزی۔ ڈکال بوتک، کوئی کا نہ بوتک، ایک چیزی بھی شر نا۔ چڈکاں گوک دارگ نہ بی۔ گوک ڈے واشیں باغ تہا تو پدا شریں اچینی بستہ واڑے۔ اے مراد جان ہستیں گوکو؟ مراد جان گپ پر اسکول انچ ٹیم کہ باغ کارو کاں۔ ٹیم ملی۔